يا للأسف لا شفت وعد الحر في الوقت اختلف، والطيب نهره جف والوافي تغير موقفه، وفا وأف لف مولى المعرفة واسرف وطف، وصاحب الوجه المزيف ما حد يقدر يكشفه، واكبر حسف لا خف عقل إنسان يتوازن بصف، وضاع ما بين السوالف والسيول الجارفة، رجال يتفلسف ولا صنف وسلف واستلف، ورجال يغرف من بحور المعرفة والفلسفة، ورجال حطه كف والناس البقية وسط كف، ورجال ما قد يوم لا ضيفه ولا حد ضيفه، شف ذي تخلف غير ذي وقف معك وقفة شرف، وذي عرف وانصف تمسك به ولو ما تعرفه، من عف كف ومن قنع قنف ومن يسأل عرف، ومن نوى وقدم وجازف ما يهم التكلفة، الطيب ما يوصف وبحر العز ما شيله طرف، والضاو ذي طفطف ولا الغدراء وليله خايفه، فك الطرف وامسك على حبل الأمل بالمنتصف، واليأس لا حاول وطوف حيل قلبك خالفه، حدد مسارك واتجه أو حط في راسك هدف، وبقى جبل ما يوم يضعف أو تهزه عاصفه، إن جيت خلك مثل رشة عطر أول طف وخف، والرحت خلك دايما طب الجروح النازفة، دايم حضورك مثل بدر انصف وعمره ما خسف، وغيبتك تشبه غياب الشمس لا هي مكسفه، وموقفك بالصف له للطيب له رغبة وشف، عند النكف للصاحب الوافي حزام الطارفة، وإن حطتك سود الليالي المظلمة في منعطف، خلك لو ان الدم جف شامخ شموخ النايفة، ما ينفعك لا صرت تتأسف على ما قد سلف، ترى للأسف ما ينسي العالم قبيح السالفة.